طبعا صديق داير احنا رفقاء داير كان بديت قبلك الصحافة الرياضية، لكن احنا يعني عشنا المرحلة البدائية لانطلاق الصحافة الرياضية في مملكة البحرين، وعايشنا هذه المرحلة، استطعنا نتجاوزها بصعوباتها بالاخلاص والولاء وبالتكاتف مع بعض. وانا طبعا شهادتي في اخوي ماجد مجروحة، لان مثل ما قلت لكم احنا مشوارنا مع بعض، معاناتنا مع بعض، يعني التقينا في العديد من الجولات في البحرين ايضا، دائما مع بعض تبادل اراء، يعني لنا اراء نطرحها مع بعض. فيعني انا سعيد جدا بان يكرم الاخ ماجد في هذه الامسيه، لان تكريم ابو معاذ هو تكريم لكل الصحفيين، خاصة جيل ابو معاذ، جيل يعني الجيل اللي نعتبره احنا رواد الحركة الرياضية الصحفية في مملكة البحرين. ويمكن هذه تكون يعني بادره طيبة من اخونا العزيز جمعه هلال. جمعه هلال يعني رياضي ولد رياضي. جمعه هلال يعني انطلاقته في الرياضة وتالقه في الرياضة مشهود لها في التاريخ، مثل البحرين، مثل النادي، وشعوره بقيمة الاعلام الرياضي يمكن هو اللي دفعه انه يقيم هذه الامسيه في هذه الليالي المباركة. واكرر شكري حق اخوي جمعه هلال، ويعني اتمنى لاخوي ابو معاذ الصحة والعافية وان يواصل العطاء، لان عطاء ابو معاذ هو عطاء للبحرين. شكرا. شكرا.